كمية تصنحو تختاتلتنا فتوتنا رارا ميديا وانا ونمويا ونميزانا ونتحسوتات سحلات حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب مقبار السدر رارا يخونون نبتو من اللوم على تحزنا يوم واناوي حابريتاتات كنسقر زيت أميس تنفاس نمدحان زقبرا زلو ربربزن عدم كزيوم محدار تقراي من هزبي توبيا استمزابل هزبي نمدحان زقابرو زلو ربرب أمسكين اللوم أبوش تعدن وطأن زلو هزبي تقراي نمحقاس زقابرو زلو ويا كم زلو خينو كاب مربتهم تمزابيلوم أب عدد حمام تميتن زلو أب معقوبتات 445 معقوبتات سركب تمزابال دما قوامي مفتح كراكب ناب مربتو كامل لست أو بيعزلوم أب تقراي بسانكي حضرت قرب سب أو رديت بأمايت وتصارو تمزابلتي معراب تقراي نحدقات أميتن حمام كم استقال عزف اللتيوم أب تبع السرتاش حتى مزابل تزركبلو مأخل حتقات وزحات على زي بلوم أرقاوين نفس تصور عديتات حتقانات بحزرة مكمن حكمنان يساقيلو وحدون زحلف شدشت عوارح 300 سابات حاجز اخري كم زي رخبو ودما زقلتيو أبز متزلو اخل رديت دما أنا تقوز تحسمو اخلي زمت ازنبرا بمخانو زخمزيلون تحلون تقامو من مقلاي أب محبرو ميدياتات حاجز نمهاب تزلو قراتات بمثل زكافلو تيك توكرات ملا عين ازنن هزب إثيوبيا بحصات خكبر سكبر بمخانو بريزيدنت تقراي ونمسكانو أقريبو زلو بريزيدنت تقراي كم زبلوم أب مأخل معقوبة تمزابل تحصات زكات أمام حركات ميت أب كلهم مأخلات تمزابل تزلو كبيت أجمر أي كوانت خنم نتتأجمع بزبر كزيك سابز بتصح ولا حتى زي مركبنا ببركو زلو أكلات حتى تنتكرر قاعد وحبيرو منجست فيدرال هجراون كلها منجست خمون من لا هزب إثيوبيا بسنكوينات تقراي كاب من بابروم تمزابيلهم أب حد جامو سركب صبات هي وتعب مدحن الجامو كتس أوت نبار فتح كأربلهم أفليتهم كم سفلت نبار مفتحنا يتأجم كركب زغل زوم تمزابلتي بسلام نابكو زوم تمليسهم كسافرو خلون تخون سلازد ما فيدرال منجستي نزو قدايون فليك ولا حتى بمهاب دما تمزابلتي أبزحت أروان ناب من بريئهم كملسو كجبرون تساويعيد أقريبو زلوم علم لخاو معخن نحرشاو معبالة مس هالتي علم لخاو كبابي بمخان إرترا تركبن سلست حقرات كلمة ولوتي نممكات حجز مولا خجبر مخانو أفليتو هتن حقرات إرترا مالاوي كاب أستراليا مبرا أزيو محدوق ما أخلوك أنو ستركب كريباتي تبهال داسياويت كريباتي تبهال داسياوت حقر كوينا نتوم هبقت أرات إذن حقرات سنبرو هزبي كلمة ولوت الممكات كبابي كالمعو كابرسات كلا خلو كم أول نابرهم كم محايشو زي حجز مولا كبر له مخاني تفلتو علم لخو مع خن حرشوا مع بالك أب عسرت حموشك 7 تشعة تحساس أبزك هيدو مبل 7 حفشوا قبائم أبزم محلال فوز سنة 4 شمون تنت بحموشة $1,000,000 بقطتام كابون 8 مليون دولار دما كاب مشارختو جنزب بمثل لحن زن سلستان كلمة ولوط زيادات على تقين زبلن هاجرات كدقف وسينو زلو إذا مع خناب تحبرات هاجرات زي سرح إيجنس خوينو مولا مولال دخنت نمنكاي وحسنت مقوي كان سلون مبار أبقى قرات مولا يكبر زي أبشحن شعات ميتن 7 شمون تناب تحت تطلع الحبرات هاجرات كوينو زيتا مسرة زعلم لخاوتك لابتن عام معبال تركبو هاجرات سوعل تحت وهلد زلوول العشرين 5 بليون دولار مولاتاتون زقبر يوم أبزن سلست هاجرات كلمة ولوط الممكاس زقبر سرحيت دما بهزب استمع خلم بترازي قاتات سرح كم زخون انتقلت أب علم لخاو مع خن حرشاو مع بالم زوم سلسته وفرات نرأيت مع خن كلمة تتأوارنت زلو متعزن تبار أب مخانوم قطرات محبرة سبات نابز توادد كاب بكلانت أزخون قلت أباز السقاقرلو سنهيوتنا بنبرز ملسلو نايقزار رأسو من نبابرو زم حيشلو يو بمقصالون أبانا أشتو حرستوت محبر سبات كم بحر هزب دسيتات سقبر وفري بحنساب وزحانت هيوت كلا خليق ال بعبي ون كلمة ولو تتأوارنت زلو وف نقولكو حق وفقد أباو أدلات كنتنكف كم زغليو زقلت زلوم إرتران زمولا زي سحابت له عند مخنياتي أب كم بحر زقبر الزلو ناي مانغروف متكال الصفحي وفرن تخون زي أب جواما مايك وقول زغل مانغروف زتبهاله قرب كلمة ولوطي أب مكل خال بزحي وتعمل سلع عم مسسان بمعبل سفتر فكرة مريت عم مكل خال عبيك دلوهم زي مانغروف زتبهاله قرب أب كم ورباويت كتما باتع أب باتع نسمين ندوب أب زركب كم أب كبابي عسب أب حيال كم دسيتات إلى دما بسبت تخيلو زركب انتخون بزيكاتي كم زخونة قرب كلمة ولوطي أب ممكات زلو ترات السرون تحت ما
ማይን ዝርከበ ክፋሉ ድማ ዓሳታት ከም ምግቢ ዘገልግል እዩ ሃሩር ኣብ ዝብርትዓሉ ድማ ዓሳታት ኣብ ትሕቲ ገረብ ምጽላል እውን ይዕቆብሉን መፍረይ እውን ይጥቀምሉ ዓለምለኻዊ ማዕኸን ሕርሻዊ ምዕባለ ኣብ ዘውፅኦ መግለፂ እውን እቲ ኣብ ኤርትራ ገምገም ቀይሕ ባሕሪ ዝትከል ዘሎም ማንግሩቭ ንገምገም ባሕሪ ኣገዳስን ዝኾነ መነባብሮ ገምገም ባሕሪ ክመልስን ክዕቅበን ተጻዋርነት ክሊማ ብ20 ሚእታዊ ከሕይል 3500 ሄክታር ብማንግሩቭ ከም ዝሽፈን ድማ ክግበር ምዃኑ ኣፍሊጡ ዘሎ ብርከት ዝበሉ ኣብ ጫካ ዓሪዶም ዝነበሩ ዕጥቋት ናብ ከተማ ይጽምበረለው ኣብ ውሽጦም ብዝተፈጥረ ምክፍፋል ስዒቡ ዝጀመሩ ዕጥቃው ኣልስና ራሕርሑን ኣብ መንግስቲ ዝሕወሰሉ ዕጥቋት እውን ተበራኺቶም ኣብ ክልል ኣምሓራ ዞባ ምዕራብ ጎንደር ወረዳ መተማ ዞባ ማእኸል ጎንደር ወረዳ ጎንደር ከም መተካት ዕጥቃው ኣልሲ ዝንቀሳቀሱ ዝነበሩ ዕጥቋት ነቲ መንግስቲ ዘቕረብዎ ጻዊዒ ሰላም ተቐቢሎም ምስ ኣጽዋሮም ድማ ናብ ከተማ ይሕወሰለው ኣብ ኮሙኒኬሽን ኣምሓራ ዝረኸበ ሓበሬታ ከም ዘመላኸቱ ኣብ ዝኣተውሉቶም ዕጥቋት ድማ ላዕለዎት ኣመራርሓ ሓይልታት ምክልኻል ከምኡውን ሽማግለታት ምዉቕ ኣቀባብላ ይገብሩሎም ከም ዘለዉ ነቶም ካልኦት ዝተረፉ ኣብ ጫካ ኮይኖም ዕጥቃው ኣልሲ ዝገብሩ ዘለዉ ድማ ናብ መንግስቲ ክምለሱ ናብ ህዝቦም ክሕወሱ ጻዊዒት ቀሪቡ ዘሎ እቶም ክሳብ ሕዚ ኣብቲ ጫካ ብዘይፍትሓዊ መንገዲ ናተሰቕና ጸኒሕና ኸብሉ ዝገልጹ ዘለዉ ዕጥቋት ድማ ነንባዕሎም ዝፈጠርዎ ዘይምቅዳውን ሰላም መሲኢኖም ድማ ናብ ከተማ ይኣቱ ከም ዘለዉ እዩ ፍልፍላትና ዘረድኡ መንግስቲ ዘቕረቦ ጻዊዕ ሰላም ተቐቢልና እኳ እንተበሉ ግን ድማ ኣብ ውሽጢ የዕጡ ጉጅለ ፋኖ ዝግበር ዘሎ ምንቅስቓስ እውን ቅዱ እናኾነ ይኸይድ ከም ዘሎ ድማ ስጋታት ዘለዉ እዮም መረጻ በትግራይ ክሳለጥ ምስ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ተሳትዮ እየ ዝበለ መረጻ ቦርድ ኢትዮጵያ ኣካይዶ ይካይድን ዝብል ግዚያዊ ምምሕዳር በቀዳምነት ዘተ ከም ዝገበረ ኣፍሊጡ ኣካቤት ቦርድ ብሄራዊት መረጻ ኢትዮጵያ ዝኾነት ሜላት ወርቂ ኃይሉ ኣብ ትግራይ ልክዕ ከምቶም ካልኦት ክልላት ሻብዓይ ሓፈሻዊ መረጻ ክሳለጥ እዩ ዝበለት እኳ ትኾነት ነዚ ዘረባን ምርጓድ ግን ኣብ ትግራይ መረጻ ዝካየድሉ ኩነታት ምስ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዘተ ተገይሩ ዘሎ ክትብል ኣፍሊጣ እቲ ቦርድ ነዚ ዘተ ስዒቡ ጽቡቕ ውጽኢት ከም ዝጽበ በይኳን ተሓበረት እቲ ዝሓበረቶ ውድባት ፖለቲካ ትግራይ ሓዊሱ እቲ ቦርድ ምስ ውድባት ፖለቲካ ኢትዮጵያ ኣብ ዝዘተየሉ መድረኽ እዩ ሕወሓት ዝተወደቡ ውድባት ፖለቲካ ትግራይን ተመዛበልቲ ናብ መረበቶም ከይተመልሱ ግዝኣታዊ መሬት ትግራይ ሕጋዊ ኣፍልጡ ሕወሓት ከይተመልሰ መረጻ ይካየድን ክብሉ ዝተፈላለዩ መግለጽታት ክወሃቡ ዝጸንሑ እንትኾኑ ግን ድማ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ብፕሬዚደንት ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዝተመርሐ ልኡኽ እውን ናብ ኣዲስ ኣበባ ብምጋሽ ድማ ምስ መንግስቲ ፌደራል ኮነ ምስ መረጻ ቦርድ ኢትዮጵያ ዘተታት የካይድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ነዚ ስዒቡ መረጻ እውን ኣብ ትግራይ ክሳለጥ ከም ዝኾነ ድማ ምስ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ተወዲኡ ከም ዘሎን ዘተ ከም ዝተገበረን ድማ ኣፍሊጡ ዘሎ መረጻ ቦርድ ኢትዮጵያ ግዚያዊ ምምሕዳር ክሳብ ሕዚ ኣብቲ ዝተባሃለ ነገር ጠሚቱ ዝሃቦ ሓበሬታ እውን የለን ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ንሎም ዕለት ሓዝናዮም እዋናዊ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት እዋናዊ ዛዕባታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ዝተራራራ ይኹኑ